کہ میرپور والی سائیڈ پر ٹاپ اپر جڑا کٹنگ پروسیس ہے نا، او جڑی لیبر کرنی ہے نا، او شامی جڑا واپس آئی جانی ہے اسلام گڑھ سائیڈ پر۔ اور ہن تکنے پے تساں سارے بندے جڑے نے اس سائیڈ بوٹا چ بیٹھے نے، اور بوٹ ہن آئی رہی ہے جناب اسلام گڑھ نی سائیڈ پر۔ اے تکو، اے ساری پلا نی لیبر تساں تکنے پے ہو، اور اے ہن بوٹ او اس کنارے پر لاسن۔ اور اے سامنے تساں تکنے پے ہو کہ گڈی جڑی ہے نا، او آئی گئی ہے، اور انہاں کی ہن اتھوں پک کرسن۔ تکو جناب، خوبصورت جا ویو رٹھوا ہریام برج نی اسلام گڑھ سائیڈ اپروں، اور اے سامنے تساں تکنے پے ہو مسجد نے بالکل کول جڑا نا پانی آئی گیا ہوا اس سائیڈوں۔ اور کچھ دناں تک اگر پانی مزید اوپر آیا نا تے ادھر باہر مسجد ہے نا جڑی، اے ڈبی جاسی۔ پانی جڑا وا بالکل تھوڑے ایریے چ ہی رہی گیا وا، کیونکہ سائیڈاں پر پانی جڑا نا، او بالکل ہائٹ پر لا گیا وا۔ ہن بس اس پلین ایریا جڑا نا، پانی بہت جلدی پھیلی جاسی۔ ایک خوبصورت جا ویو تکن لگے تساں اسلام گڑھ سائیڈ اپروں، اور اج تساں کی اسلام گڑھ سائیڈ نا جڑا نا ویو کراساں، اور پانی نی کیا صورت حال ہے، کیونکہ کافی دن ہوئی گئے اسلام گڑھ سائیڈ پر جڑا نا او نہ آئی سکیا۔ پانی نی صورت حال جڑی ہے نا بیس چوں، او ساری تساں کی دساں۔ میں جائی رہیا ہن بالکل اینڈ پر۔ اس سائیڈ پر تساں ویو تکنے پے ہو، بہت خوبصورت جا۔ یہ سارا بارشاں نا پانی جڑا او جمع ہویا ہوا ہے، او اتنا پیارا جڑا نا تالاب جا بنیا ہے، تکو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج میں موجود ہاں اسلام گڑھ سائیڈ پر، اور اج تساں کی اسپیشلی اس سائیڈ اپروں پانی نی جڑی صورت حال ہے نا، او تساں نال شیئر کرساں، کیونکہ کافی ٹائم ہوئی گیا سی اور اسلام گڑھ سائیڈ پر تساں کی پانی نی جڑی اپڈیٹ ہے نا، او میں نہ دئی سکیا۔ اس وجہ تو جناب، اج تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں کہ پانی جڑا ہے او کیڑے پلر تک پہنچی آیا، اور باقی اس نے راؤنڈ وچ جڑا نا پانی نی کیا صورت حال ہے۔ تو اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ تکو جی ویو اسلام گڑھ سائیڈ نا۔ پانی جڑا او بالکل پلین ایریا چ ہن آئی گیا وا، ادھروں تکنے پے سو۔ اے جگہ سی ساری جڑا نا اتھے سریا وغیرہ جس جگہ چ رکھیا ہونا سی۔ اس سائیڈ تک ہن اے سارا ایریا جڑا نا، جتنا ڈونگا ایریا سی سارا بھرن گیا وا۔ اور پانی جڑا نا بہت تیزی نال اوپر آئی گیا وا۔ سامنے تکنے پے تساں پلر۔ اور اس سائیڈ نی جیڑی بیس سی نا، میرپور سائیڈ نی جیڑی بیس ہے نا، او اجے اوپن ہے، لیکن جیڑی اسلام گڑھ سائیڈ نی بیس ہے نا، او تکنے پے تساں ساری ڈبی گئی ہے۔ اور اتھا تک اساں ہن جائی وی نہ سکنے۔ اے تیسرا پلر ہے، اے او تکنے پے او آخری پلر، اے سیکنڈ، اے تھرڈ، اور ہن پانی جیڑا نا چوتھے پلرا کول پہنچنے آلا ہے اسلام گڑھ سائیڈ پر۔ اج نے ولاگ وچ تساں کی اسلام گڑھ سائیڈ نی جیڑی صورتحال ہے نا پانیاں نی، او میں دسن لگیا واں۔ اور سامنے تساں تکنے پے او کہ لیبر جیڑا نا ٹاپ اپروں ہن چھٹی کری کے سارے بوٹاں چ بہی گئے نے۔ کہ میرپور آلی سائیڈ اپر ٹاپ اپر جیڑا کٹنگ پروسیس ہے نا، او جیڑی لیبر کرنی ہے نا، او شامی جیڑا واپس آئی جانی ہے اسلام گڑھ سائیڈ پر۔ اور ہن تکنے پے تساں سارے بندے جیڑے نے اس سائیڈ بوٹاں چ بیٹھے نے، اور بوٹ ہن آئی رہی ہے جناب اسلام گڑھ نی سائیڈ پر۔ اے تکو، اسپیشل بوٹ ہے جیڑی ڈے ون تو انہاں ہائر کیتی سی۔ رٹھوعہ ہریام برج نی جیڑی لیبر ہے، او اس نے چ جیڑا بہی کے رار پار اچھنی جانی ہے۔ کیونکہ کچھ بندے جیڑے انہاں نیاں رہائشاں جیڑیاں ہن، او اسلام گڑھ ہن اور کچھ نیاں میرپور ہن۔ کچھ بندے اس سائیڈ اپر کم کرنے لگے، رہائش انہاں نی میرپور ہے۔ کچھ بندے جیڑے نا، او اسلام گڑھ سائیڈ تو جیڑا ڈیلی میرپور جانے ہن، کچھ میرپور تو جیڑا کم کری کے تے واپس اسلام گڑھ سائیڈ اچھنے ہن۔ اے ساری پلا نی لیبر تساں تکنے پے او، اور اے ہن بوٹ او اسے کنارے پر لاسن، اور اس سائیڈ پر تساں تکنے پے او کہ کچھ بندے جیڑے ادھروں کم کری کے نا، اسلام گڑھ سائیڈ پروں، او ہن واپس میرپور آلی سائیڈ پر جاسن۔ کچھ بندے جیڑے نا اس سائیڈ ادھر جانے پے۔ اے تساں تکنے پے او ایف ڈبلیو او نی گڈی، اور انہاں سارے لیبر کی جیڑا نا ہن لئی کے جاسن اتھوں انہاں نی رہائش گاہ پر اسلام گڑھ سائیڈ پر۔ اے سامنے تساں تکنے پے او ساری لیبر جیڑی ہے نا اس سائیڈ پر کنکریٹ پروسیس جیڑا کٹنگ نا جیڑا کم ہے نا، او کرن لگے سن، اور اتھوں ہن سارے واپس اسلام گڑھ سائیڈ آئی گئے۔ اور ادھر نے جیڑے کچھ بندے سن، او ہن واپس بوٹا چ بیسن اور او جاسن میرپور سائیڈ۔ اے تکنے پے او ہن تساں پلا نی دوسری سائیڈ، اور اس سائیڈ پر جیڑا بنتا سی نا بن، او اس جگہ تو مٹی کٹی سی، اور اے ساری جگہ جیڑی ہے نا بھرن گئی ہے۔ اور ادھر درمیان چ تساں تکنے پے او جزیرہ بنی گیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر بھی تکنے پے تساں کہ پانی جیڑا نا بالکل فل ہوئی گیا اس سائیڈوں، اور چوتھے پلر تک جیڑا نا او پانی پہنچی آیا ہوا ہے۔ تساں کی میں اپڈیٹ دین لگیا ہاں اسلام گڑھ سائیڈ اپروں، اور اسلام گڑھ سائیڈ اپر جیڑا کٹنگ پروسیس ہے، او اجے تک چلن لگیا ہوا ہے، اور میرپور سائیڈ اپر بھی کٹنگ پروسیس ہوئی رہیا۔ ادھروں پانی جیڑا وا نا اس پاسے اور ادھروں اس پاسے، بس ہن پھر نا اے بھی جزیرہ بنی جاسی، لیکن جتنی دیر اے سارا ڈبنا، چلو اتنی دیر تک اس جزیرے نے اپر جلنے آں۔ اے تکو۔ اور اتھوں ہن اساں تکن لگے ہوئے ویو جناب اسلام گڑھ سائیڈ نے ٹاپ نا۔ اے تکو۔ تساں کی آواز جیڑی ہے نا محسوس ہوئی رہی ہوسی، کیاں کہ کٹنگ پروسیس جیڑا نا اس پاسے ڈے نائٹ لگے نے اور راتی 12 بجے تک جیڑا نا کٹنگ پروسیس چلنا رہنا وے۔ تکنے پے اس سائیڈ تساں بہت خوبصورت جا منظر۔ پہلے نے ولاگ اچ تساں تکیا سی کہ بالکل جناب جسلے سٹارٹنگ، جسلے اس نا کم ہویا سٹارٹ پلا نا، اس لے تساں تکیا سی کہ پانی بالکل اتھا ناں نا وی نہیں سی، بلکہ ایک نالا سی، اس کی اساں پیدل کراس کری اچھنے ساں۔ لیکن ہن تکو تساں پانی جیڑا کس لیول پر آئی گیا۔ تساں ویو تکنے پے او اسلام گڑھ سائیڈ نا کمپلیٹ جیڑا برج ہے نا، او تساں تکنے پے او جتھا تک مکمل ہے۔ باقی تساں کی میں ہن ڈفرنٹ سائیڈ پر لے کے آئی گیا اور اتھوں تساں کی ہن ٹاپ نا ویو جیہڑا نا، او کلوز کری کے دساں کہ جناب اس سائیڈ پر کم جیہڑا نا، او کنٹینیو ہے۔ میرپور سائیڈ پر جس طرح کہ میں تساں کی پہلے دسیا ہوا ہے کہ چھٹی ہوئی گئی ہے اور او ساری لیبر اتھوں بوٹے چ بہی کے آئی گئی ہے اسلام گڑھ سائیڈ۔ اے تکو جی ہن اسلام گڑھ سائیڈ نی ٹاپ۔ تساں کی میں بیس چوں ویو کرائی رہیا کہ اس سائیڈ پر کٹنگ پروسیس جیہڑا او کنٹینیو ہے اور راتی 12 بجے تک جیہڑا نا اس سائیڈ پر کٹنگ پروسیس چلنا رہنا ہے، جبکہ میرپور سائیڈ پر جیہڑا نا او چھٹی ہوئی گئی ہے۔ اے تکنے پے او۔ بوٹ سروس جس طرح کہ تساں کی پتہ نا بند ہوئی گئی ہے اور موٹر بائیک جیہڑا نا اتھوں بالکل نہ بوٹاں چ رکھی سکنے آں، بلکہ بوٹاں جیہڑیاں نا او وی بند ہوئی گئیاں، کیونکہ پانی جیہڑا نا ہن تساں تکنے پے او کہ بہت زیادہ ہوئی گیا ہے اور اتھوں پار جانا جیہڑا نا ٹھیک ٹھاک ٹریول ہوئی گیا۔ اور اے ساری جگہ جیہڑی ہے تساں کی پتہ نا کہ بہت ڈونگھی ہے اور کوئی خدا نہ خواستہ اگر کوئی حادثہ ہوئی جائے، اس وجہ تو انتظامیہ اس نے پر پابندی لائی چھوڑی ہے۔ تساں کی آواز جیہڑی ہے نا بالکل واضح آئی رہی ہوسی ڈرلنگ نی۔ اے سی اج نی اپڈیٹ اسلام گڑھ سائیڈ اپروں۔ تساں ساری صورتحال تکی ہے کہ پانی جیہڑا نا چوتھے پلر تک پہنچی گیا ہوا ہے اور آہستہ آہستہ ہن جیسے ہی اے ہائٹ کراس کرسی تے پھر تے بالکل اس جگہ پر پھیلی جاسی۔ ویسے میں تساں کی اس سائیڈ تساں کی ویو کرایا سی کہ پانی جیہڑا نا اندروں اندر جیہڑا اس دربار اور اتھا مسجد ہے اتھا تک پہنچی گیا ہوا ہے۔ جی جناب، اے سی اپڈیٹ اج نی اسلام گڑھ سائیڈ نی، اور اسپیشلی جناب منگلا ڈیم نا پانی جیہڑا او کتھا تک پہنچیا ہوا ہے، او تساں کی او ساری صورتحال جیہڑی ہے او دسی ہے، کیونکہ کافی دناں تو جناب اس سائیڈ نا جیہڑا ولاگ سی نا او میں نہ بنائی سکیا ساں۔ بیس نا، ٹاپ نا تساں تکنے رہے ہو کٹنگ پروسیس، لیکن ہے کہ بیس وچ میں نہ ساں آیا اور کافی دوستاں نے میسج آئی رہے سن کہ اسلام گڑھ والی سائیڈ پر ویو تکاؤ کہ اس سائیڈ پر پانی جیہڑا او کتھا تک پہنچیا ہوا ہے۔ تو امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ تے اسے نال میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔